عکس۔ آزمانکار جاوید حسین۔ آ منا سک دوست ات۔ منی دیدگانی نور ءُ ساہ ءِ بدل ات۔ منی شاعری ءِ واہگ ات۔ منا بے آئی ءَ یک ساہتے نہ بوت، پرچا کہ آ منی گڈی امیت ات۔ داں من آ روچے دو رندا نہ دیست، منا واب نیاتک۔ منی ءُ آئی ءِ دوستی انچوش برجم ات کہ اے دنیا ءِ مردم ابدال ءُ پریشان اتاں۔ بلکیں منی دوست ءُ سنگت ہم اے بابت ءَ سہی اتاں، پدا ہم اے نزانتش کہ آ کئے انت۔ چشیں روچے نیست ات کہ من وتی دوستانی کرا آئی ءِ توسیپ نہ کت۔ آ منی حب ءُ واہگ ات۔ من بے آئی ءَ یک دمانے نہ بوتاں۔ مئے مہر داں 2 سال ءَ برجم ات۔ آ منی شپانی چراگ ءُ دردانی دوا ات۔ یک رندے منا سنگتے ءَ گوشت کہ منا وتی ہمے سنگت ءِ نام ءَ بگوش کہ تو آئی ءِ ہر سہت ءَ توسیپ ءَ کن ئے۔ من اناں کت۔ گڑا پدا سنگت ءَ گوشت، تو وت ءُ منا نام ءَ نہ گوش ئے، بلے بیا من ترا مرچی انچیں چیزے پیش داراں کہ چہ مرچی ءَ تو گل ءَ پیم نہ بئے۔ ما ہمے سنگت ءِ مہمان جاگہ ءَ شتیں ءُ آئی ءَ وتی درستیں عکس منی دیما ایر کتاں ءُ چریشاں چہ یک عکسے در کت ءُ منا پیشے داشت۔ عکس ءِ گندگ ءَ گوں منی چم گوشگ ءَ کور بوتاں۔ منا نئے زمین ءَ زرت نئے کہ آزمان ءَ، پرچے کہ اے عکس منی دوست ئیگ ات۔